وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذ قتلتم نفسا فادارأتم فيها وإذ قتلتم نفسا فادارأتم فيها وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. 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 وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. وإذ قتلتم نفسا فادارأتم فيها والله مخرج ما كنتم تكتمون. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. لا إكراه في الدين قد تبين الرشد من الغي فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور. والذين كفروا أولياؤهم الطاغوت والذين كفروا أولياؤهم الطاغوت والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات يخرجونهم من النور إلى الظلمات يخرجونهم من النور إلى الظلمات أولئك أصحاب النار أولئك أصحاب النار أولئك أصحاب النار أولئك أصحاب النار أصحاب النار أصحاب النار أولئك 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 أصحاب النار هم فيها خالدون هم فيها خالدون هم فيها خالدون. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات
وأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت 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 بسم الله يحرق الشيطان سكن في الرأس بسم الله يحرق الشيطان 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 في الرأس في الرأس في الرأس بسم الله يحرق الشيطان في مؤخرة الرأس بسم الله يحرق الشيطان في مؤخرة الرأس بسم الله يحرق الشيطان الثعبان في مؤخرة الرأس بسم الله يحرق الشيطان الثعبان في الرأس في الرأس في الرأس بسم الله يحرق الشيطان الثعبان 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 في الرأس بسم الله يحرق الشيطان الحية في الرأس في الرأس بسم الله يحرق الشيطان الحية في الرأس بسم الله يحرق الشيطان الحية في الرجلين في الرجلين وفي القدمين وفي القدمين وفي الساقين وفي الفخذين بسم الله الله أكبر يخرج الشيطان من جسدك بسم الله الله أكبر بسم الله يخرج الشيطان من البدن بسم الله الله أكبر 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 يحرق الشيطان في الرأس بسم الله الله أكبر يحرق الشيطان في الرأس بسم الله الله أكبر يحرق الشيطان في الرأس بسم الله الله أكبر يحرق الشيطان في الصدر بسم الله الله أكبر يحرق الشيطان في الصدر بسم الله الله أكبر يحرق الشيطان في صدره بسم الله الله أكبر يحرق الشيطان في صدره بسم الله الله أكبر يحرق الشيطان في الصدور بسم الله الله أكبر يحرق الشيطان في الصدور بسم الله الله أكبر يحرق الشيطان في العينين في العينين في العينين في العينين بسم الله الله أكبر يحرق الشيطان في الرأس والصدر والمعدة بسم الله الله أكبر يحرق الشيطان في الصدر والمعدة بسم الله الله أكبر يحرق الشيطان في الصدر والمعدة بسم الله الله أكبر يحرق الشيطان
الشيطان في الصدر والمعدة. بسم الله الله أكبر. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة. بسم الله الله أكبر. يخرج الشيطان في الصدر والمعدة. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة والبطون. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة والبطون والأمعاء. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة والبطون والأعماء. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة والأمعاء. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والمعدة والبطون والأعماء. بسم الله الله أكبر. يحرق الشيطان في الصدر والبطون والمعدة والأمعاء. بسم الله الله أكبر. الله أكبر. الله أكبر. يحرق الشيطان في الصدر والبطون والمعدة والأمعاء. بسم الله الله أكبر. يحرق الشيطان في العورات. بسم الله الله أكبر. يحرق الشيطان في العورات. بسم الله الله أكبر. يحرق الشيطان في العورات. بسم الله الله أكبر. يقتل الشيطان في العورات. بسم الله الله أكبر. يقتل الشيطان في العورات والرحيم. بسم الله الله أكبر. يحرق الشيطان في العورات والرحيم. بسم الله الله أكبر. يحرق الشيطان ويقتل الشيطان في الفرج. بسم الله الله أكبر. يحرق الشيطان ويقتل الشيطان في الفرج. بسم الله الله أكبر. يحرق الشيطان ويقتل الشيطان في الفرج. بسم الله الله أكبر. يحرق الشيطان ويقتل الشيطان في الفرج. بسم الله الله أكبر. يقتل الشيطان ويحرق الشيطان في الفرج. بسم الله الله أكبر. يحرق الشيطان ويقتل الشيطان في الفرج وفي الفخذين وفي الساقين وفي الرجلين. الله أكبر كبيرا. لا إله إلا الله محمد رسول الله. أيود أحدكم أن تكون له جنة من نخيل وأعناب تجري من تحتها الأنهار له فيها من كل الثمرات فأصابه الكبر وله ذرية ضعفاء فأصابها إعصار فيه نار فاحترقت فيه نار فاحترقت. كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. كذلك يبين الله لكم الآيات لعلكم تتفكرون. وقتلوهم حيث ثقفتموهم وقتلوهم. اللهم قتل الشيطان سكن في البدن. اللهم قتل الشيطان من سكن وظلم في البدن. اللهم قتل الشيطان من سكن وظلم في البدن. اللهم قتل الشياطين من سكن وظلم في البدن. اللهم قتل الشياطين من سكن وظلم في البدن. اللهم قتل الشيطان الحية. اللهم قتل الشيطان الحية. اللهم قتل الشيطان الحية. اللهم قتل الشيطان الثعبان. اللهم قتل الشيطان الثعبان. اللهم قتل الشيطان العاشقة. اللهم قتل الشيطان العاشقة. اللهم قتل الشيطان العاشقة. اللهم قتل الشيطان العاشقة. خبيثة زانية فاحشة. اللهم قتلها. اللهم قتل
قتلها اللهم قتلها اللهم دمر قوتها اللهم دمر قوتها اللهم دمر قوتها اللهم ابطل عشقها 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 اللهم قتل شيطان العاشقة الثانية الفاحشة الخبيثة اللهم قتل الشيطان اللهم قتل الشيطان اللهم قتل الشيطان العاشقة الخبيثة الزانية فاحشة لعنه الله لعنه الله لعنه الله لعنه الله أعوذ بالله من الشيطان الرجيم وقتلوهم حيث ثقفتموهم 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 وأخرجوهم من حيث أخرجوكم وأخرجوهم من حيث أخرجوكم والفتنة أشد من القتل ولا تقاتلوهم عند المسجد الحرام ولا تقاتلوهم عند المسجد الحرام ولا تقاتلوهم عند المسجد الحرام حتى يقاتلوكم فيه فإن قاتلوكم فاقتلوهم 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 اللهم قتلهم اللهم قتلهم اللهم قتل الشيطان من سكن وظلم في البدن اللهم قتل الشيطان من سكن وظلم وسحر وعقد وربط في البدن اللهم قتل الشيطان من سكن وظلم وسحر وعقد وحسد وربط في البدن اللهم دمر الشيطان اللهم اضرب الشيطان اللهم زلزل الشيطان اللهم مزق الشيطان اللهم دمر الشيطان تدميرا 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 أعوذ بالله من الشيطان الرجيم فإن قاتلوكم فاقتلوهم فإن قاتلوكم فاقتلوهم فإن قاتلوكم فاقتلوهم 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 كذلك جزاء الكافرين كذلك جزاء الكافرين ألم تر إلى الذين خرجوا من ديارهم ألم تر إلى الذين خرجوا من ديارهم ألم تر إلى الذين خرجوا من ديارهم وهم ألوف حذر الموت وهم ألوف حذر الموت فقال لهم الله موتوا ثم أحياهم فقال لهم الله موتوا ثم أحياهم إن الله لذو فضل على الناس ولكن أكثر الناس لا يشكرون تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي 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 وترزق من تشاء بغير حساب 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 تولج الليل في النهار وتولج النهار في الليل تولج الليل في النهار وتولج النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الحي من الميت
وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وتخرج الميت من الحي وتخرج الميت من الحي وتخرج الميت من الحي وتخرج الحي من الميت وتخرج الحي من الميت وتخرج الحي من الميت وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وتخرج الميت من الحي وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب وترزق من تشاء بغير حساب وترزق من تشاء بغير حساب وما لكم لا تقاتلون في سبيل الله وما لكم لا تقاتلون في سبيل الله والمستضعفين من الرجال والنساء والولدان الذين يقولون ربنا أخرجنا ربنا أخرجنا ربنا أخرجنا ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا اللهم أخرج الشيطان اللهم أخرج الشيطان ربنا أخرج الشيطان من الأبدان ربنا أخرج الشيطان ربنا أخرجنا ربنا أخرج الشيطان ربنا أخرج الشيطان من بدنه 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 ربنا أخرج الشيطان من البدن ربنا أخرج الشيطان من البدن ربنا أخرجنا ربنا أخرج الشيطان من البدن ربنا أخرج الشيطان من البدن ربنا أخرجنا من هذه السحر والعين والحسد والشيطان والشيطان الظالم والشيطان الظالم الساحر والشيطان الظالم ساحر ربنا اجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا ربنا أخرجنا من هذه السحر والعين والحسد والشياطين الظالمين الساحرين الحاسدين العائنين ربنا أخرجنا من هذه السحر والعين والحسد والشياطين الظالمين الساحرين الحاسدين العائنين واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا ربنا أخرجنا من السحر والعين والحسد والشياطين الظالمين الساحرين الظالمين العائنين الحاسدين واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا الذين آمنوا يقاتلون في سبيل الله والذين كفروا يقاتلون في سبيل الطاغوت فقاتلوا أولياء الشيطان إن كيد الشيطان كان ضعيفا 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 এই শয়তান বেরো বেরিয়ে যাও ইবলিস বিইذنিল্লাহ এই বৃষ্টির সময় দোয়া কবুল হয় আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা মুমিনদের দোয়া বৃষ্টির সময় কবুল করে তুমি কি বদদোয়া পেতে চাও লানত পেতে চাও তোমার উপর আল্লাহর লানত বর্ষিত হোক ফেরেশতাদের লানত বর্ষিত হোক সমস্ত মানব জাতি জিন জাতি সমস্ত মুসলিম মুমিনদের লানত বর্ষিত হোক সেটা কি তুমি চাও সেটা তোমরা চাও সেটা তোমরা চাও না চাইলে বের হয়ে যাও বৃষ্টির সময় আল্লাহ সুবহানাহু ওয়া তাআলা মুমিনদের দোয়া কবুল করে ইয়া আল্লাহ ইয়া হাইয়্যু ইয়া কাইয়্যুম
তুমি শরীরে থাকা শয়তানগুলোকে বের করে দাও, শয়তানগুলোকে বের করে দাও, বের করে দাও। যারা তাকে হস্তমৈথুনের দিকে ধাবিত করে তাদেরকে বের করে দাও। যদি তারা বের না হয় তাকে জ্বালিয়ে দাও, আল্লাহ জ্বালিয়ে দাও, হত্যা করো, কেটে ফেলো, ছিঁড়ে ফেলো, তাকে ছিঁড়ে ফেলো। ইয়া আল্লাহ, আল্লাহ তার উপর আপনি লানত বর্ষিত করুন। আল্লাহ এই বৃষ্টির সময় যে ফেরেশতাদেরকে আপনি নাজিল করবেন, রহমতের ফেরেশতাদেরকে, আল্লাহ তাদেরকে এই শয়তানের উপর চাপিয়ে দাও, এই শয়তানদের উপর চাপিয়ে দাও। যারা তাকে হত্যা করবে, যারা তাকে হত্যা করবে, কেটে ফেলবে, ছিঁড়ে ফেলবে, ছিঁড়ে ফেলবে, তাকে হত্যা করবে, ইয়া আল্লাহ এই শরীর থেকে বের করে দিবে। এই ফেরেশতাদেরকে নাজিল করো, ইয়া আল্লাহ, আল্লাহ ওই ফেরেশতাদেরকে নাজিল করো যারা এই শরীরে থেকে শয়তানকে বের করে দিবে, বের করে দিবে, বের করে দিবে, কেটে ফেলবে, ছিঁড়ে ফেলবে। আল্লাহ এই শয়তানের উপর আপনি লানত বর্ষিত করুন, লানত বর্ষিত করুন। আপনার সব থেকে বড় লানত শয়তানের উপর বর্ষিত করুন, শয়তানের উপর বর্ষিত করুন। সব থেকে বড় আযাব এই বৃষ্টির সাথে, এই পানির সাথে, এই বৃষ্টির সাথে শয়তানের উপর নাজিল করুন, ইয়া আল্লাহ যে আযাবের মাধ্যমে তাদেরকে জ্বালিয়ে দিন, জ্বালিয়ে দিন, জ্বালিয়ে দিন, জ্বালিয়ে দিন, হত্যা করুন, হত্যা করুন, কেটে ফেলুন, ছিঁড়ে ফেলুন, ইয়া আল্লাহ, ইয়া আল্লাহ হত্যা করুন। আপনার বাহিনীকে তাদের উপর চাপিয়ে দিন, আপনার বাহিনীকে তাদের উপর চাপিয়ে দিন, যারা তাদেরকে হত্যা করবে, হত্যা করবে, হত্যা করবে, ছিঁড়ে ফেলবে, কেটে ফেলবে, ইয়া আল্লাহ আপনার বাহিনীকে আপনি পাঠিয়ে দিন, পাঠিয়ে দিন, আপনার বাহিনীকে আপনি পাঠান। এই বৃষ্টির সময়, রহমতের সময় আল্লাহ আপনার রহমত নাযিল করুন। এই রহমতের মাধ্যমে, ইয়া আল্লাহ রহমতের মাধ্যমে তোমার বান্দাকে শিফা দান করুন, তোমার বান্দাকে শিফা দান করো। আর শয়তানদেরকে বের করে দাও, ইয়া আল্লাহ শয়তানদেরকে বের করে দাও, শয়তানদেরকে বের করে দাও। আর তোমার বান্দাকে শিফা দান করো, ইয়া আল্লাহ শিফা দান করো, ইয়া আল্লাহ তোমার বান্দাকে শিফা দান করো। শয়তানদেরকে বের করে দাও, ইয়া আল্লাহ বের করে, যদি তারা বের না হয় তাদেরকে জ্বালিয়ে দাও, জ্বালিয়ে দাও, জ্বালিয়ে দাও, জ্বালিয়ে দাও, হত্যা করো, ইয়া আল্লাহ হত্যা করো, ইয়া আল্লাহ হত্যা করো, হত্যা করো, হত্যা করো, ইয়া আল্লাহ হত্যা করো, হত্যা করো, হত্যা করো, হত্যা করো, ছিঁড়ে ফেলো, ইয়া আল্লাহ ছিঁড়ে ফেলো, তাদেরকে নাযিল করো। তাদের উপর আপনার ফেরেশতা বাহিনীকে চাপিয়ে দিন, যারা তাকে হত্যা করবে, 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 ছিঁড়ে ফেলবে, ইয়া আল্লাহ বের করে দিন, ইয়া আল্লাহ শয়তানকে বের করে দিন, হত্যা করুন, কেটে ফেলে জ্বালিয়ে দিন। আল্লাহ যারা তোমার এই বান্দার উপর জুলুম করতেছে, আল্লাহ তাদের জুলুম থেকে তুমি তাকে হেফাজত করো। সে গুনাহ করতে চায় না, এই শয়তানরা তাকে গুনার দিকে ধাবিত করে, তোমার গুনার দিকে ধাবিত করে, তোমার অবাধ্যতার দিকে ধাবিত করে। আল্লাহ এই শয়তানদের কারণে, শয়তানদের কারণে নামাজের মধ্যে মন বসাতে পারে না, তেলাওয়াত করতে পারে না, হিফজ করতে পারে না, ইয়া আল্লাহ হিফজ করতে পারে না। তাহলে শয়তানকে বের করে দিন, ইয়া আল্লাহ আল্লাহ বের করে দিন, বের করে দিন, ইয়া আল্লাহ আল্লাহ বের করে দিন, বের করে দিন, বের করে দিন, বের করে দিন, আল্লাহ বের করে দিন, আল্লাহ বের করে দিন। খুঁজি আদু আল্লাহ বের হয়ে যা, আল্লাহ দুশমন বের হয়ে যা, আল্লাহ দুশমন বের হন, বের হন, বের হন, বের হয়ে যা, বের হয়ে যা। খুঁজি আদু আল্লাহ, খুঁজি আদু আল্লাহ, বিসমিল্লাহ খুরুজ, বিসমিল্লাহ খুরুজ, বিসমিল্লাহ খুরুজ শাইতান, বিসমিল্লাহ আল্লাহু আকবার, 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 খুরুজ শাইতান, بسم الله الله أكبر إخراج الشيطان، بسم الله الله أكبر إخراج الشيطان، بسم الله الله أكبر إخراج الشيطان.